شرے، شمارا چے لگی کہ اگاں مردم ءِ دیم بلیٹ پروف بہ بیت و آئی ءَ تیر کار مہ کنت، گڑا؟ ڈچ ءِ یک سائنس ٹیمے ءَ مردمانی دیم ءِ سل و موکوئیں تنداں گوں یک بلیٹ پروف اسکینے بنائینتگ۔ ہمے بلیٹ پروف اسکین تپنگ ءِ تیر ءَ شریں وڑے ءَ داشت کنت۔ موکو ءِ تند اسٹیل ءَ چہ پنچ گنا گیشتر مضبوط انت۔ اگاں درستیں مردمانی کرا انچیں بلیٹ پروف دیمے بہ بیت، گڑا دنیا ءِ تہا تپنگی جنگ ءَ چہ باز مردم بچت کت کنت۔ بلے تئی بلیٹ پروف دیم ءَ چہ گارنٹیڈ نہ انت کہ تئی دیم ءَ تیرے بہ لگی و ترا ہچ مہ بیت۔ ما چاریں کہ تیر انچو تئی بلیٹ پروف والا دیم ءَ لگیت، گڑا ترا انچو درد بیت، بزاں کہ یک اسٹرانگ باڈی بلڈرے ءَ تئی دیم ءَ را مشتے بہ جنت و تئی دیم ءِ ہڈ بپروشاں۔ شرے، ترا نہ لگی اگاں بلیٹ پروف دیم بہ بیت، گڑا تپنگ بنائینوکیں کمپنی انچیں تیر ہم جوڑ کناں کہ تئی بلیٹ پروف ءِ دیم ءَ ٹنگ کت کنت۔ شرے، ما بلوچانی تہا باز مردم دیستہ آ گوشاں کہ ما وترا تیر بند کتہ۔ ایشی ءِ بارے ءَ شما چے گوشے؟ شما چارگ ءَ ون منٹ شو۔